بلی، یانیق کرم. دیله گلیر تئللی ساز، وطن یادا دوشور. ائل یادا دوشور. یانیق کرم چالینیر، دیله گلیر تئللی ساز. بلی، یانیق کرم. 20 و 21-جی عصرین حال-حاضرکی گؤرکملی، معجزه‌لی ساز آللاهی. سازی حیاتا بخش ائیله‌میش ساز آوالارینین جراحی. رسپوبلیکا امکدار اینجه‌صنعت خادمی. خالقیمیزین بؤیوک صنعتکاری دده قورقود اولو اوزان اوستادین صنعت دیالین فاتح، داهی، فنومن عدالت نصیبوف جانلارینین گؤزلرینین اؤنونده. کیم آشاردی او آشدیغی داغلاری؟ کیم گئدردی او گئتدیگی یوللاری؟ اوغلان، کیم ووراردی او ووردوغو خاللاری؟ هئچ کس. بس گؤرن او کیم ایمیش؟ افسانه‌نی، حقیقتی دینله‌دیم. بیر مجلسده دده عدالتی دینله‌دیم.